سائين منهنجا هڪ ٿري ڇوڪري جو پنهنجي محبوب ڏانهن لکيل خط، پرين تون ڪيئن ٿو چوين ته مان توکي وساري ويٺي آهيان. ياد رک جانا، ياد رک جانا تون منهنجي ساهه ۾ سمايل آهين. اڄ به ٿڌا ساهه ڀري تنهنجو ئي نالو آلاپيندي آهيان. مون کي اڄ به اهو وقت ياد آهي جڏهن ٿر جي هن ڀورين ڀٽن تي جڏهن بادل برسي پيا هئا، سر ڌرتي سائي چادر اوڍي چڪي هئي. انهيء ئي سانوڻي رت ۾ هڪ اهڙي البيلي شام آئي هئي جڏهن تون ۽ مان مليا هئاسين. زبان سان نه ڪجهه تو ڪڇيو ۽ نه ڪجهه مون پڇيو. بس اکين ئي اکين ۾ راز ونڊياز جون ڳالهيون ٿيون هيون. محبت ۽ پيار جو اقرار ڪري ويٺا هئاسين. ها پرين! ها پرين! پوء اڪثر پاڻ لوڪ کان لڪي لڪي ملندا رهياسين. زماني جي ريتن رسمن کان بي خبر چاهتن جا ڪيئي گلاب لڳائيندا رهياسين. محبتن جا مينهن وسندا رهيا. دل ڌرتي تي پريت جا ڪيئي سلا پوکيندا رهياسين. ها جانا، ها جانا مون کي تنهنجا چيل اهي لفظ اڃا ناهن وسريا. تو چيو هو ته تون منهنجي من جي سارنگ آهين. تو چيو هو ته جڏهن تون کلندي آهين ته فطرت جا سڀئي رنگ جهومڻ لڳندا آهن. ها تنهنجي ڪومل لبڙن تي مسڪراهٽون ائين رقص ڪنديون آهن ڄڻ سنبارا سورهين سينگار ڪري موهن جي شهر ۾ رقص ڪندي هجين. پر پرين، پر پرين تنهنجي وڇڙڻ کان پوء اهي ٽهڪ، اهي مسڪراهٽون به مون کان الائي ڇو رسي ويون آهن. هاڻي مون وٽ صرف ئي صرف لڙڪ بچيا آهن. بدلا هي يون ئي رنگ محبت ڪڀي ڪڀي درد هجر the گئي راحت ڪڀي ڪڀي. ها پرين! وقت جي بي لگام گهوڙو تيزي سان ڊوڙندو رهيو، وقت جا ڪانٽا ٺڪ ٺڪ ڪري ڦرندا رهيا. آخر اهو وقت به اچي ويو جو تنهنجو منهنجو پيار ويرين جي ور چڙهي ويو. وڇوڙي جو ويري واء وريو جن جي چري چاهتن جا ڪچڙا گلاب ۽ پريت جي پکيڙين کي هميشه لاء اڏاري ڇڏيو. محبتن جا سنبورا محبتن جا سمورا انگ لٺي رنگ هوائن ۾ وکري ويا. تون ۽ مان ڌار ٿي وياسين. مان گهر ۾ قيد ٿي ويس. منهنجي معصوم حسرتن جو قتل ڪيو ويو ۽ آس ۽ اميد جي پوپٽن جا پر ڪٽيا ويا. مان ڄڻ جيئري ئي مري ويس. ڪافي ڏينهن پڄاڻان تنهنجو ڪنهن سخي هٿان خط مليو. جن ۾ تو ڏوراپو ڏيندي اهو ئي لکيو ته تون بي وفا آهين. اي سنگدل پرين! اي سنگدل پرين! تو اهي لفظ سولائي سان لکي ڇڏيا، پر توکي ڪهڙي خبر، تنهنجي انهي بي وفا لفظ منهنجي مجبور دل تي ڪيترو گهرو گهاء ڪيو آهي. توکي ڪهڙي خبر گهر ۾ قيد ٿي ٿاريلي ڪيئن پئي جيئي. تون ڇا ڄاڻين ته مان پنهنجي اميد کي ڪيئن گهٽا ڏئي ماريندي آهيان. تون ڇا ڄاڻين ته مان ان معاشري ۾ ساهه کڻان ٿي جتي صرف موبائل تي ڳالهائڻ عيوض ڪنهن معصوم ڇوڪري کي ڪاري ڪري ماريو وڃي ٿو. ها مان موت کان نٿي جڏان. ها مان موت کان نٿي جڏان پر اهو ڪارو داغ پنهنجي سر متان برداشت نٿي ڪري سگهان. اي دل جان! تون آزاد فضائن ۾ پليو آهين. تون ڇا ڄاڻين گهر جي چار ديواري ۾ قيد هڪ ٿاريلي ڇوڪري جو درد، جنھن کي قلم ۽ ڪاغذ گهرائڻ لاء به ڪنھن معصوم جي هٿ تي پنج رپئي جو سڪو رکڻو پوندو آهي. پرين مون کي تنهنجو قسم اڄ به مون تنهنجو ئي اکيون جڏهن اوسيڙي ۾ آهن. اڄ به جڏهن ڪا سرمي شام ٿيندي آهي ۽ جڏهن واهيري ڏي ورندڙ پکين جون مٺڙيون لاتون ۽ ماڳ ڏي موٽندڙ مال جي چڙن جو جهونگار ڪو سريلو سنگم ڇيڙينديو آهي ۽ جڏهن منهنجا نيڻ سانوڻي مينهن جيان برسي پوندا آهن، ننڊ به نيڻن کان رسي ويندي آهي. مان سوچن جي سمنڊ ۾ غوطا کائڻ لڳندي آهيان. نيٺ تنهنجي ياد جا پنڇي پر هڻي هڻي ساڻا ٿي پوندا آهن. پوء ننڊ پنهنجي آغوش ۾ آڻي ڇڏيندي آهي. خوابن ۾ توسان ئي ملندي آهيان. ۽ جڏهن تون وڃڻ لڳندو آهين ته مان ڇرڪ کائي خوابن جي دنيا مان نڪري ايندي آهيان. اکيون کولي هيڏي هوڏي نهاريندي آهيان ته خالي ڪمرو ڏسي من اڱڻ تي يادن جا ورق ورڻ لڳندا آهن. دل دل جي ويران ڌرتي تي دردن جا ڪيئي کارا ٿوهر. ڦٽي ايندا آهن، انهن ئي ٿوهرن مان فراقن جا ڪيئي زهريلا نانگ نڪري ايندا آهن، جيڪي مسلسل منهنجي وجود کي ڏنگي رتو رت ڪري ڇڏيندا آهن. مان اڪيلي ٽٽل چني پنهنجي وات ۾ وجهي روئيندي آهيان. ها پرين، ها پرين مان ڄاڻان ٿي شايد تون ۽ مان ملي نه سگهون، پر هڪ ڏينهن مان سينگاري ڪنهن ٻئي جي نانء ڪئي وينديس. پر پڪ ڄاڻ پرين، مان تنهنجي ئي آهيان ۽ تنهنجي ئي رهنديس. ٻي خبر نه آهي پر مرڻ کان پوء توسان گڏ جڻ جون حسرتون رهنديون.